بعد ما راح نحمل التطبيق الثاني ندخل إليه، راح تجينا هذه الواجهة، نختار فيديو ثم نختار الفيديو الذي نريد نعدل عليه. هنا إذا أردت تصغير حجم الفيديو أنا راح أختار فيديو كامل، وهنا إذا أردت تضيفون إلى الفيديو ظل كما ترون راح أختار هذا. وهنا درجات الفيديو أو الظل من 0 إلى 4، أنا راح أختار 2. وهنا إذا أردت تضيفون إلى الفيديو أغنية، مثلا أنا راح أختار أغنية. وهنا إذا أردت تضيفون إلى الفيديو رموز، مثلا أنا راح أختار هذا الرمز. وهنا إذا أردت تضيفون إلى الفيديو كتابة، مثلا قناة المعلوميات. وهنا خلفية الفيديو. وهنا إذا أردت تدوير الفيديو. وهنا إذا أردت عكس الفيديو.